نم دزبندی کنا ہوتے سیمی مہمان یاس واجہ زائد حصہ بلوچا کہ مارا چیزی پنتن میں نتوار حبے و ابا چی ڈننے کے میں سنگت ماں گندگان تھی انٹرستانی میں نتوار کے ادب دوست کا بلوچی زندہ کتگی ابے تو کا کہ دا میں ارچ زبانی چنی ابھی آج زبانانی مثال ما گوشت کنے یک ماہگی مثالیں مستری ماہگ کے آپتو کا کستری ماہگ وا زبان ہاں منچو کہ کجام مزنی زبانی ہے کہ ڈک ورا تو آ زبان مشکل تو کا کہتے ہیں کہ کم مبی یا مستری زبانی آئی وہ تو کا بلوچی گوشم مپلک کی تو یہ دا بلوچی کے ابے تو کا ہستے ہیں دا اردو زیادہ بازیں انچیں یک حب علاقے کے او دا وڑیں زبان مردم ہستے ہیں او دا مزنے مطلب زبان تو زبان درو مزنا بلے مطلب یک انچیں یا جاگہ کہ تو گوشت کنے کہ وڑیں زبان او دا ہستے ہیں تو کجاں بھی زبانیں رکھنے کے طریقے کو رکھنے کی گوڑا عدب مارا انچو رکھنے تو پدا میں منتا گری سنگتانی ہو اب کے ہستے ہیں لفظاں کی کاروان کے ہستے ہیں یہ ہمارا شرف بخشتا ہے دا گپ جنگے تو یک منہ یاد ہے میں کوارے استاد ادبی استاد واجہ چتم پاچی کوہاڑ لفظاں کی مجلس کے یہ کار مستریں واجہ یعقوب بزگر کہ علی کرم سک جانتے آئیے واجہ نزدیک بوتا تو آستے ہیں ماشاءاللہ سک ادبی خدمت کریں گے آئیے یک رندی میں نے گوشت کہ یک چوشکنے یک عنوان ایر کریں کہ لفظاں کی جند چی کہ بلی بازیں گروپ انتو کا یا کہ واٹس اپ گروپ انتو کا مردوں میں بارہا گپ جان تو اور ماں پدائشی یاد جا کریں تو ادب بارہا ماں ووتی من جستو پرس کو تگا انگو آنگو چارت گا ماں منی زانے کے مطابق حدا بشیں کہ امیشیں کہ معاش ماں کنگائیں کہ اریک کی وتی زندے وتی مارش تاں گوشتو بکاں دنیا ہاں یا بری وطارا کہ من چی سوچیں پیکر کہیں منی پیکر چیں اور آہاں دنیا دی میں ظاہر کنگ ادب ہیں جیسا کہ مانو چار گئے تھی ماں ارے کی ہوتی شعران گوشگا ارے کی ہوتی شعران گوشن شما زانتے گا کہ یہ تب چیئیں یہ زانگ چیئیں یہ خیال چیئیں تو اصل ادب ہمیشہ تو میں منی جند چیئیں بلائیں زانت کرنے جو آجا گوشگا تو من ادبی دوست داریں بلے میں ادبی تو کا زیادہ نہ بلے بلے ایشیں کہ من اردو تو کا زیادہ بچے کہ میں اردو وانتا بلے بلوچی تو کا واجہ عاشق رحیم ہمارا دیکھ کئی کم ہودا کہ بلوچی تو کا ہم تو کوشش بکنگو بلکہ چیزی بھی ماں آئی گوشگا چی بعد شعر لکھک شروع کو کم و باز کوشش کو تھا کہ میں آئی ہوں اڑیں تگاں شرک کو تگاں داتے گا تو تھینکس ٹو عاشق رحیم ماں یا کہ لکھے تک کپی چونڈی بارش مار دوست بھی ہیں نا ماں واجہ ہمنا گوشتا گا کہ بگوش چیزیں شعری من اولی شعری من دیوانا اولی رندہ دیوانا گوشگا انتے باریں شمارا دوست بھی ہیں نا اچھا دستوں کی اچھا مرتگی مہر تبا زندگ کنے مرتگی مہر تبا زندگ کنے آس گواریں دو زہا سر تک کنے مرتگی مہر تبا زندگ کنے آس گواریں دو زہا سر تک کنے اچھا لطیشیں کہ غزلن چونے تشریح نہ کنا بلے من چو وضاحت کی بلکہ شما وزابر و سکزان ہے تو لطی مردم ایشیں کہ وطرہ برز لانچی چو واجہ گوشگایا تھا واجہ ملا گپ جنگا ہا تو لاتی وطرہ برز لانچی تو آئیے ماچی گوشت کریں مہروان برز پونزی او میں تب مہروان برز پونزی او میں تب مہر لوٹیں واہگاں اردک کنے مطلب سر گوزیں مہر پدر ریپیٹ کنے مہروان برز پونزی او میں تب مہر لوٹیں واہگاں اردک کنے پت تہی مہر مثال موسمہ پت تہی مہر مثال موسمہ ماہوں دراج دابیں گریں نندگ کنے یک جہانی گاریں تئی مہپر شمع یک جہانی گاریں تئی مہپر شمع اوش بریں تئی مہلباں چیدگ کنے تئی نیاد لذتاں دل بھی سما تئی نیاد لذتاں دل بھی سما آس جتیں بیا رہ سراں ساہگ کنے نندیں پیمان آگوں بیا کاری کنے نندیں بیا پیمان آگوں کاری کنے زردہ پالائیں غماں واہگ کنے
अच्छा असला मन शायरी मैं कोशिश करता कि मैं शेर बिलिक की मैं शोता कहती हैं सेकिन वजह आशिका मन दाता यक सिर्फ आखिरी 2 बंद शुमार गुशी कि कज़िए मैं शोता कहते हैं पुरस्नामहा मैं शोता कहते हैं अमुदाची मैं चारे के मर्द कोशिका के जो माहौली जोड़ बुतेगा कि बारी माओवती कुल उर्दू वाला ने के टटुआ ताचे बल्कि वड़े भी तो मैं यक शेर लिखे थे अमूद आचे मैं राहा में अतकगा कोले इब्राहिम दाग साहिब का हावर दिया अचानक हाथ नुमा हमेशा दुएं बंदा हुआ नहीं कि कमी काजिए माँ पुरस्नामा शोता की हमेशा कि काजी चुने बुता पस्सिनी मोदा जुड्डी जा गया पस्सिनी तयाबदा पे माँ साहिल समंदरी काजी मोदा शोता गुआत का तो मनी जहन आत का माँ हमेशा गुशी पता माँ होती का पा लीनी शेरा अच्छा शेर चुई वड़ा हा दुएं बंदा गुशनी चूँकि ज़ूरावरें चोलानी दिलें खस्सी नहीं चूँकि ज़ूरावरें दरियाए चोला चूँकि ज़ूरावरें चोलानी दिलें खस्सी नहीं जुड्डी बी काजियाँ जुड्डी बी काजियाँ काहन तो कपन चोल प्रशांत जुड्डी बी काजियाँ काहन तो कपन चोल प्रशांत मतलब चोलानी ताकत सक मज़ा नहीं भले चोल हम कपा तयाब दपा चाहिए काजी दाना या नहीं हम प्रशांत तो काजी शुता बलाही या दर्दी मारा और ये कम मुश्किलों को पूरा भी तो बाज़ मेहनत वर्ष में संगतानी अच्छा शत जायद हिस्सा के चीज़ें गपते हों जो हमारा सारा सोचें को शायरी वंत गाले बुशी के आते हैं गैब से ये मज़ामिन ख़याल में ज़ायदे गप पदा शेर में गालिब गवानगा क्या उसी के आते हैं गैब से ये मज़ामिन ख़याल में गालिब सुरी रक़ामा नवाए सुरूश है